ناظرين گجو مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي شهباز علي ملاح پي پي نوجوان اڳواڻ عاشق حسين زرداري ضلع ڪائونسل ٺٽو جي چيئرمين عبدالحميد پنهور جي مان ۾ پير منصور شاهه جيلاني، پير عبدالله شاهه، پير محمد علي شاهه، پير نثار شاهه ۽ پير جيلاني جي ٻين معززن طرفان شاندار آجياڻو ڏنو ويو. آجياڻي واري تقريب جيلاني امام بارگاهه گجو ۾ ٿي گذري. تقريب ۾ آس پاس جي مريدن ۽ معززن مهمانن اڳوڻن چيئرمين عبدالجبار ميمڻ، رئيس حاڪم دين جوکيو ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڪيترن ئي نوجوانن طرفان پي پي اڳواڻ عاشق زرداري، ضلع ڪائونسل ٺٽو چيئرمين عبدالحميد پنهور جي شاندار آجيان ڪندي گلن جي ورکا ڪئي جڏهن ته تقريب ۾ سنڌي روايت طور عاشق حسين زرداري عبدالحميد پنهور طور ڀليڪار پيش ڪئي. ان دوران تقريب ۾ موجود پير منصور شاهه، پير محمد علي شاهه، پير نثار شاهه جي اڳواڻي ۾ چيئرمين عبدالجبار ميمڻ، رئيس حاڪم دين جوکيو ۽ ٻين پاران آيل مهمانن عاشق حسين زرداري، عبدالحميد پنهور توڙي سندن قافلي ۾ شامل محسن هائوس ترجمان شاهنواز لوهار، غلام مصطفيٰ سمون، نذير خشڪ ۽ ٻين معززن کي اجرڪون پارايون ويون. ان موقعي تي هن چيو ته پاڪستان پيپلز پارٽي قيادت عوام جي مسئلن لاء رات ڏينهن ڪوشان آهي. ان موقعي تي اڳوڻي چيئرمين عبدالجبار گجو شهر جي مسئلن کان کيس آگاهه ڪيو ذهن وعدو ڪيو ته گجو شهر جا مسئلا جلد حل ڪيا ويندا.